واغسل قلوبنا من أوجاع الله تبارك وتعالى بمفرات إنيا ندستالن سوچ يتكزو الله تبارك وتعالى بمفرات إنيا نبسرالن سوچ تسفا يقرطو ጌታችን الله تبارك وتعالى من ይላል ألا إن أولياء الله لا خوف عليهم ألا أواج سمو إلى الله تبارك وتعالى نكو إن أولياء الله يا الله تبارك وتعالى وداجوش مالت لا خوف عليهم بنرسو لي فرهة اللباتشم ولا هم يحزنون النرسو ما يتكزم النزيا مالت إنما نتشو الذين آمنوا النزيا بالله تبارك وتعالى يمنوا بميتامن بث نقر هلو يمنوا وكانوا يتقون الله تبارك وتعالى يمفروا يهونوا لهم البشرى في الحياة الدنيا لن نرسو بدنيا هوت بسرة اللاتشو وفي الآخرة عندهم باخرة لله تبارك وتعالى رمضان ولا تجعل لنا فيه ذنب إذا خلوت بريبة في ظلمة بانت ترتاري بجل ما وستتلي تشالو تربك يالهوين تقلي يالهوين بلا كسب والنفس داعية إلى الطغيان نفس دمو وده هجات وده وانجل دنبر وده مالف كالله تعزاز وده موتات تدارين الجنة فاستحي من نظر الإله وقل لها فاستحي من نظر الإله كجيتا كالله تبارك وتعالى ملكتا كالله أيتا للتفريق قبها مكنياتهم أنت من البات أنت بانت ترتاري بانت بيت أقل الله له بلا ليون شلل بانت بيت جلم علينا الله تسو أيين بلا ليون شلل بانت بيت قابي لبشي ويم دمو لبس لبشي سوى أيين بلا ليون شلل بانت بيت تربك الله جاكالين الله بلا ليون شلل نقرقن فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني يا الله تبارك وتعالى إيتا للتفريق قبهن وقل لها لنفسهم بلت إن الذي خلق الظلام يراني يا برهان يا ظلام يفتروا يهونو جيتا يا جلما وجن يفتروا يهونو جيتا الله تبارك وتعالى يا إن البلد ارسوا الله تبارك وتعالى سواء كنت في ظلمة أو في النور ببرهان لا يمتهون بجلما بتهون هو يراك ارسوا ملكتها ارسوا جلما يفتروا ارسوا برهان يفتروا هو الله سبحانه وتعالى الله تبارك وتعالى نظر إليك الله تبارك وتعالى الفرق قبل الله اللي نتركك قبل الله كم يفرش وتشرجن تقوى الله تبارك وتعالى المفرات ينقوي قيامك أن سنقاتشنو يقول الله سبحانه وتعالى وتزودوا فإن خير الزاد التقوى سنقاتشون داري ونسنكو فإن خير الزاد التقوى كسنكو اللو بلاجون وسنك مالت الله تبارك وتعالى المفرات إلى الله تبارك وتعالى واتقوني يا أولي الألباب إن أنت ربنا على بيتوشوي إن أنت ما استوى على بيتوشوي أن ينفرون أن ينتدنقكم إلى الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد فالسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله تبارك وتعالى بالله فكات بزاري ولدت يما استوشات شيونو رئيس بنور تقوى الله سبحانه وتعالى الله تبارك وتعالى المفرات الله المتنكك يمين ومهيونو بحقيقة هي رئيس أنين ممتنا يدلم ولكن ስለተጋበዝኩኝና እንደውም በዚህ ላይ ያሉኝን ማዕሉማቶች አጠር ባለ መልኩ ለመጥቀስ እሞክራለሁ باذنillah ተባረከ ወተዓላ በመጀመሪያ ደረጃ አላህን መፍራት አላህ ተባረከ ወተዓላን መጠንቀቅ ያሉትን ትሩፋቶች ደረጃዎች እንመለከታለን ተቅዋ አላህን መፍራት አላህን መጠንቀቅ ከአላህ ተባረከ ወተዓላ ቁጣ ከአላህ ቅጣት የሚያግደንን ነገር መስራትና መፈጸም የአላህ ተባረከ ወተዓላ ለመጀመሪያዎቹም ኡማዎች እንዲሁም ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለኛ ኡማ የመከረው ትልቁ ምክር ነው ይሄንን ማስመልክቶ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ እንዲህ ይላል ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله ولقد وصينا الذين أوتوا الكتاب برقتم نزيان مصحفت የተሰጡትን برقتم نزيان مكرናቸዋል من قبلكم
ከእናንተ በፊት መጽሐፍት የተሰጡትን በርግጥም መከራናችኋል ይላል አላህ። ወኢያኩም እንዲሁም እናንተንም መከራናችኋል አዘናችኋል። አንተቁላህ አላህ ተባረከ ወተዓላን ፍሩት፣ አላህ ተባረከ ወተዓላን ተጠንቀቁት ብለን ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። አላህ ተባረከ ወተዓላን መፍራት አላህ ተባረከ ወተዓላ ለመጀመሪያዎቹም ለመጨረሻዎቹም ያዘዘው የሆነ ትልቁ ትእዛዝ ነው፣ የመከረው የሆነ ትልቁ ምክር ነው ማለት ነው። እንዲሁም ተቅዋ አላህ ተባረከ ወተዓላ አላህን መፍራት አላህን የሚፈሩ የሆኑ ሰዎች አላህ ዘንድ የተወደዱ ናቸው። አላህን ይወዳሉ፣ አላህም እነርሱን ይወዳቸዋል። ለዚህም ነው አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? ኢነላህ ዩሒቡል ሙተቂን ኢነላህ ዩሒቡል ሙተቂን አላህ ተባረከ ወተዓላ አላህን የሚፈሩ ሰዎችን ይወዳቸዋል። አላህን የሚፈሩ የሆኑ ሰዎችን ይወዳቸዋል። አላህ ተባረከ ወተዓላ ከወደደህ አላህ ተባረከ ወተዓላ ከጎንህ ከሆነ ምንም ሊጎዳ የሚችል ነገር የለም። ምንም አይነት አደጋና መከራ ሊደርስብህ አይችልም። في الدنيا والآخرة በዱንያም በአኺራም ማለት ነው። እንዲሁም አህሉ ተቅዋ አላህን የመፍራት ባለቤቶች አላህን የሚፈሩ ሰዎች በዚህች በዱንያ በቅርቢቱ ዓለም በሚኖሩ ሰዓት ነፍሳቸው ተረጋግቶ ልባቸው ሰፋ ብሎ የቂን ቁዋ ኃይል ኑሯቸው ነው የሚኖሩት ማለት ነው። አላህ ተባረከ ወተዓላ ይጠብቃቸዋል፣ አላህ ያግዛቸዋል፣ አላህ ከነሱ ጋር ነው የሚሆነው። ሁሌ የተረጋጉ፣ ሁሌ የተበሰሩ፣ ሁሌ የተደሰቱ ነው የሚሆኑት ማለት ነው። ለዚህም ነው አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? ወዕለሙ አነ አላህ መዐል ሙተቂን የሰው ልጆች ሆይ እወቁ አላህ ተባረከ ወተዓላ መዐል ሙተቂን እርሱን ከሚፈሩት አላህን ከሚጠነቀቁ ሰዎች ጋር ነው ይላል። አላህን በመፍራት አላህ ተባረከ ወተዓላን በመጠንቀቅ በዱንያ ላይ ሰላምን እናገኛለን። ሰዎች እየፈሩ አላህ ተባረከ ወተዓላን በመፍራት እኛ እንደሰታለን። ሰዎች እየተከዙ አላህ ተባረከ ወተዓላን በመፍራት እኛ እንበሰራለን። ሰዎች ተስፋ እየቆረጡ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? አላ ኢነ አውሊያ አላህ ላ ኸውፉን ዐለይሂም ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة على أوج سمو إلى الله تبارك وتعالى نكو إن أولياء الله يا الله تبارك وتعالى وداجو شمالت لا خوف عليهم بنرسو لي فرهة اللباتشم ولا هم يحزنون النرسو ما يتكزم النزيا مالت إنما نتشو الذين آمنوا النزيا بالله تبارك وتعالى يمنوا بميتامن بث نقر هلو يمنوا وكانوا يتقون الله تبارك وتعالى يمفروا يهونوا لهم البشرى في الحياة الدنيا لأن نرسو بدنيا هوت بسرة اللاتشو وفي الآخرة عندهم باخرة لله تبارك وتعالى. إذن الله نمفروا سوج الله نمفرات بالبيتوش كهونن سوج بمفروا سات إنه اللي أن فرام سلام لين يلنو سوج بمتكزو سات اللي دستا لينو من هنا مالت الله تبارك وتعالى تككلن يون تقوى يستن بل عندهم الله تبارك وتعالى نمفروا سوجنو ዘላለማዊ የሆነችን ጀነት አላህ ተባረከ ወተዓላ ያዘጋጀው በውስጧ ላይ ጸጋዎች አሉባት በውስጧ ላይ ተድላዎች ያሉባት የሆነችን ጀነት አላህ ያዘጋጀው ለማን ነው? ለልሙተቂን አላህን ለሚፈሩ ነው። ይህንን ማስመልክቶ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين وسارعوا أن أنت سولجوتشو يتشاكلوا إلى مغفرة من ربكم ودقيتاتشو ميرت تشاكلوا وجنة تشاكلوا عرضها السماوات والأرض ياتي جنة مالت شفاتها سماواتنا مدري متاكلونج ياتي جنة أعدت للمتقين الله لم يفروا لون سوج الله لم يفروا لم يتنققوا سوج يتزغاجج ወደ ሆነችው ጀነት ተቻኮሉ ይላል አላህ ተባረከ ወተዓላ። ይህች ጀነት የተዘጋጀችው ለማን ነው? للمتقين الله تبارك وتعالى لم يفروا الله لم يتنققوا. እንዲሁም በሌላ አንቀጽ አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? إن المتقين في جنات ونهر
في مقعد صدق عند مليك مقتدر إن المتقين الله نمفروا سوت في جنات በአትክልቶች ውስጥ ነው የሚሆኑት ወነህር በባህሮችም ውስጥ ነው የሚሆኑት في مقعد صدق እውነተኛ በሆነው መቀመጫ ላይ በጀነት ውስጥ ነው የሚሆኑት عند مليك مقتدر ቻይ ሆነው መሊክ ዘንድ ቻይ ሆነው ጌታ ዘንድ አላህ ተባረከ ወተዓላ ዘንድ በጀነት ውስጥ ናቸው አላህ ተባረከ ወተዓላ إذن الله تبارك وتعالى المفرات إن يأكل تلك هنا درجانا تلك هنا بوتا اللونه عندهم الله المفرات الله يمفريون سوتش بدنيا لين بآخرة لين سكيتن يمجونا تصفونا تشو نجر جن بزي تكاراني الله إنك مفرات وجي بدنيا لين قدن ياموج بدنيا لين يميوددو بدنيا لين يميردادو بدنيا لين يميتكاجزيون سوتش يقيامك أنجن ጓደኝነታቸው አላህ በመፍራት ላይ ያልተመሰረተ ከሆነ እርስ በእርሳቸው ጣላት ይሆናሉ كما قال سبحانه ጌታችን አላህ ተባረከ ወተዓላ በቁርአን ላይ እንደተናገረው الأخلاء يومئذ بعضهم لبعض عدو الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين ጓደኛሞች የዛኔ ቂያማ ቀን ከፊላቸው ለከፊሉ ጣላቶች ይሆናሉ እነማ ሲቀሩ ኢላ المتقين አላህን የሚፈሩ ሲቀሩ ጓደኛነታቸውን አላህ በመፍራት ላይ የመሰረቱ ትብብራቸውን አላህ በመስራት ላይ የገነቡ ቀረቤታቸውን አላህን በመፍራት ላይ ያደረጉ እነርሱ ሲቀሩ ይላል አላህ ተባረከ ወተዓላ ከዚህ ውጭ በዱንያ ላይ በጥቅም የተሳሰሩ በዱንያ ላይ በስጋ በዘር የተሳሰሩ በዱንያ ላይ የሚተባበሩ የሚረዳዱ ጓደኛማሞች ናቸው ነገር ግን የቂያማ ቀን بعضهم لبعض عدو ከፊላቸው ለከፊላቸው ጣላቶች ነው የሚሆኑት አላህ ተባረከ ወተዓላ ተቅዋ አላህ ተባረከ ወተዓላ መፍራት አላህ ተባረከ ወተዓላ መጠንቀቅ በሰዎች መካከል የሚበላለጡበት የሆነው ትልቁ ፓርት ነው ትልቁ ነጥብ ነው ማለት ነው ለዚህም ነው ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم እናንተ የሰው ልጆች ሆይ ኢና خلقناكم من ذكر وانثى እኛ ከሴትና ከወንድ አስገኘናችሁ ፈጠርናችሁ وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا እንዲሁም ቀበሌዎችና ነገዴዎች አደረግናችሁ እንድትተዋወቁ إن أكرمكم عند الله ነገር ግን ከእናንተ ውስጥ አላህ ተባረከ ወተዓላ ዘንድ እጅግ በጣም የተከበረው ማለት أتقاكم الله كننت يمفرون إلى الله تبارك وتعالى الله زند يتكبر من هنا الله زند يتبلد من هنا بتقوات متنو لزيم رسول صلى الله عليه وسلم في خطبته في الحج في وسط أيام التشريق ميلا له يا أيها الناس أن انتيشوا لجوتشوي ألا إن ربكم واحد سمو قيتاتشو أندنو وإن أباكم واحد أباتاتشوم أندنو ألا لا فضل لعربي على عجمي على أواج سمو نكو إلى الرسول صلى الله عليه وسلم عند عرب عجمي لا يمبلت أبت قد يلم ولا لعجمي على عربي عجمي بعربي لا يمبلت أبت قد يلم ولا أحمر على أسود كيم بتقر لا يمبلت أبت قد يلم ولا أسود على أحمر تقرن بك أي لا يمبلت أبت قد يلم إلا بالتقوى الله تبارك وتعالى بمفرات بيوننجي الله تبارك وتعالى بمتنكك بيوننجي الله انفريوج كلهم بلايناتشو وإن كانوا عبيدا باروتشم بيهونو راساتشو ينتجبارر اقراتشو بأموارا يتمولا بيازوت ازازاتشو ما يسمى يعني شماقل اللي بيهونو شمقلناتشو تقباين نسيل اللو سوش زند بوتها يللاتشو باروتش في يلتقباكيوش بيهونم الله تبارك وتعالى زند يتكبرت الله نمي فرتناتشو الله تبارك وتعالى نمي فرشو الله نمي تنككشو الله تبارك وتعالى تقاون يشتوال الله تبارك وتعالى حق كباطلو يمليبت برهان يشتوال فرقان بلو مالت ويمدمو برهان بلو مالت الله تبارك وتعالى يميشتني هنا تقامي هنا علمنا الله تبارك وتعالى يملقشني هنا تقامي هنا شريعي اوكتنا حلال كحرام من ليبت حق كباطل من ليبت بدع كسنة من ليبت شرك كتوحيد من ليبت الله تبارك وتعالى فرقان يشتغل مليا برهان يشتغل متي
አላህን የፈራን ከሆነ ለዚህም ነው አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا إن أنت أمنتشو أمنيوشوي إن تتقوا الله اللهن يمثفروا يمتتنققوا كهنا يجعل لكم فرقانا قيتاتشو الله تبارك وتعالى لأن أنت مليان يدرق الله تشوال حقا كباطل يمثليبت برهانا يدرق الله تشوال العلم النافع والعمل الصالح تقامي هنا علمنا عندهم دقمو صالح دقي هنا تكبر يشهد أتشوال مالتنا عندهم بليلان كذا الله تبارك وتعالى من إلال يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به عندما الله من إلال أن أنت أمنتشو أمنيوتشو اتقوا الله وآمنوا برسوله الله انفرت الله تبارك وتعالى انت تنققت بملك تنقوم أمنوا يؤتكم كفلين ولت اتاوتشن الله تبارك وتعالى يشتأتشوال من رحمته كأزنته ويجعل لكم نورا تمشون به يمتبقازبة برهن يدرق الله تشوال الله نمتفراكونا جعل الله لك نورا تمشي به يمتبقازبة برهن يدرق الله الطريق يحتاج إلى نور من قدو برهن يسفل قال الطريق اليوم باهن لا يلو من قد بزو دك يهونو ጨለማዎች በስተውበታል ብርሃን የሌለው ሰው ማብራት የሌለው ሰው መሃል ላይ የሚቀርበት የሚወላገድበት የሆነ ሁኔታ ላይና ተጨባጭ ላይ ነው ያለነው ስለዚህ ብርሃን የምትፈልግ ከሆነ ኢተቅላህ حيثما كنت የትምቱን አላህን ፍራው አላህን ተጠንቀቀው يجعل لك نورا تمشي به የምትጓዝበት ብርሃንን አላህ ተባረከ ወተዓላ ያደርግልሃልና ማለት ነው الله تبارك وتعالى بمفرات الله بمتنقق وانجلاتشن يمارولنال الله تبارك وتعالى بمفرات من داوتشاتشن يتلقولنال لازم نو جيتاتشن الله تبارك وتعالى من الال ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا إنه الله يمفرا شو الله تبارك وتعالى يمفرا يهون شو يكفر عنه سيئاته الله كرسو هاتياتوچون يبسلتال هاتياتوچون وانجلوچون يسرزلتال ويعظم له أجرا عنده من داونم الله يتلقلتال الله بمفرات من داوچاچن كف انديلقو وانجلوچاچن انديتابسون እንዲሰረዙ ምክንያት ይሆንልናል ማለት ነው الله تبارك وتعالى من فركونه الله تبارك وتعالى من التنقكونه ተመከራዎች እንዲሁም ደግሞ ከተለያዩ ጉዳቶች الله تبارك وتعالى ያድነናል الله تبارك وتعالى ያወጣናል ማለት ነው يعني የተለያዩ ጥበት ላይ የተለያዩ ጭንቀት ላይ በመኖር ሰዓት الله تبارك وتعالى ይደርስልናል الله تبارك وتعالى ፊት ለፊታችን ይሆንልናል ለዚህም ነው ጌታችን الله تبارك وتعالى ምን ይላል ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب إنه الله يمفرا يهون سو يجعل له مخرجا الله تبارك وتعالى الذي سو كنغره ሁሉ መውጫን ያደርግለታል ተጣባል መከራ ላይ ነው ያለው ቤቱት አለሁ ብሎ ነገራቶችን ያያሰበን ያለው ያወረደ ያወጣን ያለው ነገር ግን አላህን የሚፈራ ከሆነ يجعل له مخرجا الله መውጫ ያደርግለታል ويرزقه من حيث لا يحتسب ካላሰበበት الله تبارك وتعالى ሲሳዩን ይለግሰዋል ተቸግሮ ነበር የሚባለው የሚጠጣው አጥቶ ነበር ታርዞ ነበር የሚለብሰው አጥቶ ነበር تربو نبرة ولكن الله تبارك وتعالى بالسببت بالجمتبت سيسايون يلقسوال لمن كتب على مسترو تقوى الله سبحانه الله نبى مفراتنا عندهم بليلان كز الله من على ومن يتق الله يجعل له من أمره يسرا إنه الله نمي فراسو الله لرسو كنجرو قراتن يدرق اللثال لسوتش ميكابريونو نجروج لسو قرناتشو لسوتش سمايهونو نجروج أكبتيهونو نجروج لسو قرناتشو مسترو من دنو الله انشل فرانو الله مفرات مالت يتفلقبت تقلل على ملكو عند سو عند بارا بالسنة بقيتهم مكاكل بالسنة بالله تبارك وتعالى قطع مكاكل بالسنة بالله قطعت مكاكل يميتبقون متبق أمرق مالته تقوى بلو مالت أن يجعل العبد بينه وبين غضب ربه وسخطه وعقابه بالله تبارك وتعالى بعند بارا مكاكل بالله قطعنا بعند بارا مكاكل بالله قطعتنا بعند بارا مكاكل مدرقنا وقاية متبقا تقيه من كالله قطع ميتبق أمالتنا
ጠቅለል ባለ መልኩ ይሄ የሚገኘው بفعل الطاعات والقربات والعبادات የአላህ ተባረከ ወተዓላ ትእዛዛቶችን በመፈጸም ወደ አላህ የሚያቀርቡ ነገራቶችን በመተግበር አምልኮቶችን በመተግበር عبادات القلب የቀልብን አምልኮችን በመተግበር وعبادات اللسان የምላስን አምልኮቶችን በመተግበር وعبادات الجوارح በአካል የሚፈጸማቸውን ዒባዳዎችን አምልኮቶችን በመተግበር እንዲሁም ሁለተኛው باجتناب الذنوب والسيئات ኃጢአቶችንና ወንጀሎችን በመራቅ سيئات القلب የቀልብን ኃጢአቶች وسيئات اللسان የምላስን ኃጢአቶች وسيئات الجوارح በአካላችን የሚፈጸማቸውን ኃጢአቶች በመራቅ ዘርዘር ባለ መልኩ አላህን መፍራት ብለው ማለት تكون بلزوم التوحيد والسنة توحيدنا سنة أطبقوا بما يزنو ميغنيو واجتناب الشرك والبدع بدعنا شرك بمراق نو ميغنيو تقوى الله تعالى الله تبارك وتعالى المفرات ميغنيو بعبادة الله جل وعلا الله بما ملك له على وفق ما جاء في القرآن العزيز بتكبر القرآن لا بمتاو ملو بملو قدمن الله تبارك وتعالى المملكنا والسنة النبوية الصحيحة نبياوي صحيحة هونو بتصدق بهونو حديثك بالنزيا مسرت الله مجازاتنا وما كان عليه السلف الصالح قدمتوچاچن ባሉበት ላይ ሰለፎቻችን ባሉበት ላይ الله تبارك وتعالى مجازاتنا هذا هو التقوى بلو مالته ነው تقوى الله تبارك وتعالى الله المفرات مالت تكون بترك الذنوب صغيرها وكبيرها وانجل تنشنم تلقنم بمتو بترك ذنوب القلوب يقلب وانجلش بمتو بقلباتشن من فتصماتشو وانجلش لمثال ياكل غل طلاچا قيم بقل حسد كبر كراتن يمثل مقنينتن يمثل قيم بقلن يمثل ومودة لأهل الكفر يكهدت بالبيتوچن مافقرن يمثل ይህም በቀልባችን የምንፈጽመው ወንጀል ነው وبغض لأهل التوحيد والسنة يسنة سوچن የተውሂድ ሰዎችን መጥላት ይመስል ይህም በቀልባችን የምንፈጽመው ወንጀል ነው وترك ذنوب اللسان እንዲሁም የምላስን ወንጀል የምላስን ኃጢአት መተው ለምሳሌ ያክል من كذب ውሸትን ይመስል وغيبة ونميمة ነገር ማዋሰድን ይመስል ሰዎችን ማማትን ይመስል وسب ولعن وسخرية እንዲሁም ደግሞ ሰዎችን መተቸት ሰዎችን መስደብ ሰዎችን መዝለፍ ሰዎችን መራገም ሰዎች ላይ መሳለቅ وفتح لعيوب الناس يسوچن نور موارد وترك ذنوب وكذلك ترك ذنوب الجوارح በአካላችን የምንፈጽማቸው የሆነ ወንጀሎችን በመተው ነው አላህን መፍራት የሚገኘው من سماع للمحرمات حرام የሆኑ ነገራቶችን መስማትን መተው حرام የሆኑ ሙንከራቶችን ማየትን መተው እንዲሁም ቀባህ መጥፎ እኩይ የሆኑ ተግባራቶችን መተው ማለት ነው በዚህ መልእክት ላይ ابن المعتمر رحمه الله تبارك وتعالى من يلالو خل الذنوب صغيرها وكبيرها فهو التقى واصنع كماش فوق أرض الشوك يحذر ما يرى لا تحقرن صغيرة إن الجبال من الحصى قدام من ابن المعتمر رحمه الله خل الذنوب صغيرها وكبيرها فهو التقى ወንጀሎችን ኃጢያቶችን ጥቂቷንም ትልቋንም ራቅተው فهو التقى اللهን መፍራት ማለት ይሄ ነው وصنع انت للسرى የሚገባህ ከማሽን እንደሚጓሰው ነው فوق ارض الشوك እሾካማ በሆነ ምድር በላይ እንደሚጓሰው ሆነህ ነው መጓዝ ያለበት يحذر ما يرى የሚመለከተውን ነገር በጥንቃቄ በስተጠንቀቅ በእሾህ ያለው መንገድ ላይ እንደሚጓሰው ሆነህ ነው መጓዝ ያለበት ይሄ ነገር በሰራው አላህን ያስቆጣል ወይ አላህ ተባረከ ወተዓላ ይወደዋል ወይ የሚለውን በተጠንቀቅ ነው መጓዝ ያለበት لا تحقرن صغيرة ትንሽ ወንጀል መናቅ የለብህም ان الجبال من الحصى የምትመለከተው ትልቅ ጋራ ተራራ من الحصى ከጠጠሮች የተከማቸ ከጠጠሮች የተገነባ ነው ማለት ነው አላህ ተባረከ ወተዓላ መፍራት الله تبارك وتعالى المفرات የሚገኝባቸው እጅግ በጣም ብዙ የሆኑ መንገዶች አሉ ከነዚያው መንገዶች ውስጥ አንደኛው ልንዘነጋው የማይገባው تقوى الله تعالى يكون بالعلم الشرعي شرعي እውቀት መማር ነው የሚሆነው አላህን መፍራት بالعلم الشرعي شرعي እውቀት ማለት فيتعلم العبد ما يتقي به ربه ثم يتقي አንድ ባሪያ አላህን የሚፈራበትን ነገር ይማርና አላህን ይፈራል فيجمع بين العلم والعمل بعلمنا بعمل بعلمنا بتكبر مكاكل يسبسبل فإذا تعلم التوحيد حققه توحيد بتمار ጊዜ توحيدን ያረጋግጣል واذا عرف الشرك اجتنبه شركን ባወቀ ጊዜ
شركن يرقل وإذا علم السنة عمل بها سنة بتمار جزي بسنة يتقبرل وإذا عرف البدعة ابتعد عنها بدعا بوك جزي كبدعة يرقل وعن أهلها كبدعة سوت يرقل ومجالسها كبدعة بوتاوت يرقل ودعاتها كبدعة دعاتوች كبدعة تطاريوች كبدعة تطاريوች يرقل وإذا تعلم الأحكام الشرعية عبد الله بها على هدى شرعاوي حكموችን شرعاوي بيونችን فقهን በተማረ ጊዜ በቀል ላይ ሆኖ አላህ ተባረከ ወተዓላ ይገዛል ተቅዋ አላህ ተባረከ ወተዓላ መፍራት የሚባለው ነገር ሁለንተናችን ላይ አላህን የሚያስቆጣን ነገር በመራቅ አላህ ተባረከ ወተዓላ የሚያስቆጣ የሆነ ነገር በመራቅ ነው የሚሆነው አላህ ተባረከ ወተዓላ በሚስጥርም በገሃድም ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ሙሳፊርም ሆነን መንገደኛም ሆነን ባለ ሀገርም ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ወጣትም ሆነን ሽማግሌም ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ከቅርብ ሰው ጋርም ከሩቅም ሰው ጋር ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ሁሌ ልንጠባበቅ ነው وكان الله على كل شيء رقيبا الله تبارك وتعالى بهلم ነገር ተጠባባቂ የሆነ ጌታዬ ነው አይ ሙራቂበ ለና ወለኩል ሸይ الله تبارك وتعالى إنهم كلهم نجر يتطابق هنا جيتانو لذين رسول صلى الله عليه وسلم ميلالو اتق الله حيثما كنت يتمتون الله انفروا الله انتدنككوا وأتبع السيئة الحسنة تمحوها مدفون هاتياتن بهزره جزي وانجل لاي بودك جزي وداونو ملكم سرا بمسرات اسكتلات مكنياتهم ملكم سرا هاتياتن تابسالچنا وخالق الناس بخلق حسن شوچن بملكم سن مغبار تنوانوار يلالو رسول صلى الله عليه وسلم إنن ماسملكتو الله تبارك وتعالى بمسترم هنا بقهد الله تبارك وتعالى بجلمام يهون ببرهان مفرات اندالبن إن ناس ملكتو عند قد أبي من الال وإذا خلوت بريبة في ظلمة والنفس داعية إلى الطغيان فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني الإمام القحطاني رحمه الله وإذا خلوت بريبة في ظلمة بانت ترتاري بجلما وستتلي يتشالو تربك يالهوين تقلي يالهوين بلهك السبك والنفس داعية إلى الطغيان نفس دمو ودهاتيات ودوانجل دنبر ودمالف كالله تأزاز ودموتات تتارين الجنة فاستحي من نظر الإله وقل لها فاستحي من نظر الإله كجيتا كالله تبارك وتعالى ملكتا كالله أيتا للتفريق قبهن ممكناتهم أنت من البات أنت بانت ترتاري بانت بيت أقل الله بلا ليون شلل بانت بيت جلم علينا الله تسو أيين بلا ليون شلل بانت بيت قابل بشي ويمدمو لبس لبشي سوى أيين بلا ليون شلل بانت بيت تربك الله جاكالين الله بلا ليون شلل نقرقن فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني يا الله تبارك وتعالى إيتا للتفريق قبهن وقل لها لنفسهم بلت إن الذي خلق الظلام يراني يا برهانني يا ظلامني فتروا يهونو جيتا يا جلماوچن يفتروا يهونو جيتا الله تبارك وتعالى يا إن البلد ارسو الله تبارك وتعالى سواء كنت في ظلمة أو في النور ببرهان لا يمتهون بجلمان بتهون هو يراك ارسو ملكتها ارسو جلمان يفتروا ارسو برهان يفتروا هو الله سبحانه وتعالى الله تبارك وتعالى نونا الله تبارك وتعالى الفرق قبل الله اللي نتنكك قبل الله كم يفرشوا وتشاررجن تقوى الله تبارك وتعالى المفرات ينقوي يا كان سنقاتشنو يقول الله سبحانه وتعالى وتزودوا فإن خير الزاد التقوى سنقاتشون زاريون سنقو فإن خير الزاد التقوى كسنقو هلو بلاجون سنق مالت الله تبارك وتعالى المفرات إلى الله تبارك وتعالى واتقوني يا أولي الألباب أن أنت لبونا بالبيتو تشوي أن أنت ما استوى بالبيتو تشوي أن ينفرون أن ينتتنككون إلى الله تبارك وتعالى عندهم بليلان كتس يا بني آدم أن أنت آدم نجو تشوي قد أنزلنا عليكم لباسا بأن أنت لي لبسا أوردا يواري سوآتكم هفرة قلات تتشوني مشفن وريشا عندهم دمو الزينان بأن أنت لا أوردا ولباس التقوى ذلك خير يا تقوى لبسكن يا الله ني مفرات لبسكن بلاجنو الى الله تبارك وتعالى عندهم بليلان كت الله لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم الله تبارك وتعالى
ከምታርዱት ከሆነ እንስሳ ስጋዋ ወይም ደሞ አይደርሰውም ولكن يناله التقوى منكم ነገር ግን ከናንተ የሆነ ተቅዋ አላህን መፍራት ለአላህ ተባረከ ወተዓላ ይደርሰዋል አላህን ልንፈራ ይገባል አላህን ልንጠነቀቀው ይገባል አላህን ከሚፈሩት ያደርገን አላህን መጠንቀቅ በውስጡ ላይ ብዙ ጥቅሞች አሉት يا ايها الذين امنوا اتقوا الله እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ አላህን ፈሩት ተጠንቀቁት وقولوا قولا سديدا ትክክለኛ የሆነ ነገር ተናገሩ يصلح لكم اعمالكم الله ስራዎቻችሁን ያበጅላችኋልና ويغفر لكم ذنوبكم ወንጀሎቻችሁንም ይምርላችኋልና ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما انه اللهና መልእክተኛውን የሚታዘዝ የሆነ ሰው በርግጥም ትልቅ የሆነ እድልን ተገጠመ ይላል ጌታችን አላህ ተባረከ ወተዓላ አላህ ሊፈራ የሚገባው የሆነ ጌታ ነው وما يذكرون الا ان يشاء الله الله ቢሻንጂ አይገሰጹም የሰው ልጆች አላህ ተባረከ ወተዓላ هو اهل التقوى እሱ ሊፈራ የሚገባው የመፈራት ባለቤት ነው واهل المغفرة እንዲሁም የምህረት ባለቤት ነው ይላል አላህ ተባረከ ወተዓላ جعلني الله واياكم ممن اذا ذكر الذكر واذا وعظ اعتبر واذا اعطي شكر واذا ابتلي صبر واذا اذنب استغفر رب اغفر وارحم انك انت الاعز الاكرم اللهم اصلحنا ووفقنا لكل خير واخر دعواي ان الحمد لله رب العالمين